السلام عليڪم. وعليڪم السلام. ٺيڪ ٺاڪ بابا. خير آ، خوش شڪر. ٻيو خير آ سائين؟ خير آ، توهان ٻڌايو؟ ڪپڙي جا دڪان آ سائين؟ جي ڏسو نه ٿا. ويهون هتي؟ ها ويهو ويهو ويهو. ڪپڙو هڪ نمبر آ؟ هڪ نمبر، سوا ٻه نمبر آ جا ايڏو سارو وڏو دڪان آ. اڇا ڪراچي جو جيڪو بلال مارڪيٽ آ. بلال مارڪيٽ. ڪپڙا صفا معنيٰ اهي ڪپڙو صفا لش پش. هڪ نمبر آ ڀاء. معنيٰ جيئن ڳوٺ ۾ وڃان نه ڪپڙو اتي معنيٰ جيئن ڪنهن وٽ اهڙو نه هجي. نه هجي صحيح آ. ها ٺيڪ آ ٺيڪ آ. ڪهڙو رنگ کپي توهان کي؟ اهو ڏساء ٿورو مونکي. هي نرم آهي ٻاراڙي جو آهي نه هي ته. معنيٰ گرمي جي لاء ٿڌو آهي نه. گرمي جي لاء ٿڌو آهي ائين سمجهه بس. نه نه هي يار هو هي ڪلر جيڪو آهي نه مان ٻئي همراهه کي ڏٺو پاتل هيو اهو ڪلر نه ڏي ٻيو ڪلر ڏي ڪو. هلو ڀاء هي ڪلر. اڇا هي به معنيٰ وي آء پي ٿڌو آهي. هي وي آء پي هو ٻيا گراهڪ به آيا ٿي بابا هوڏي جيڪو آهي. هي توهان جو سيٺ آهي؟ ها هي سيٺ آهي وڏو مان مزور آهيان ڀاء. اڇا سيٺ بابا هي ڪپڙو معنيٰ ائين هجي هڪ نمبر. هي ڪهڙي ٻولي ڳالهائي ٿو؟ هي پٺاڻ آهي سنڌي نٿو ڳالهائي. اردو ڳالهائي ٿو. ها اردو ڳالهائي. بابا ڪپڙا معنيٰ ائين هوي نه صفا اهڙا ڪپڙا جيئن ڪنهن وٽ به نه هوي معنيٰ ائين هڪ نمبر ڪپڙا هوي. تون ائين چريو آ چٻ صفا هو ڀلو آ استاد سيٺ ماڻهو آ. مان مزور ماڻهو آهيان نئون آيل آهيان نه انهي جي. نئون آيل آ ته مان پراڻو ڪندومانء توکي. واه اهڙا ڪپڙا ڏس هي وري جيڪي هيٺ پيا آهن اهي تو اهي ساري نيچي پڙيا اهي اتو ڏيکاريا چنڊرا ماڻهو. هي ڀلا ڪپڙا هي يار ڳالهه ٻڌو نه اصل ۾ سائين ڪپڙا بلڪل هڪ نمبر آهي پر ڳالهه هي آهي نه ڪل مين ٻئي بندي کو ڏسان ٿا ايسا ڪلر انهي کو پهنا ٿا مان اهو ڪلر ڪيئن پهنا ٻيا نوان ڪلر ڏسان من ڪنهن وٽ نه هجي ڪسي ڪي پاس نه هوي ها من اهڙا ڪلر هوي. اڇا اهڙا شيون ڏسان نه تون اهي تباهه ماڻهو. واه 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 اهڙو ڏس نه اهڙو ڪپڙو يار ڀائي جان ڪپڙا بلڪل هڪ نمبر آ وڏا بل سٺا به هي دل به ڪرتا هي ڪي وٺا پر مطلب اگلا سال مان هي ڪلر وتا ٿا ها اهي وتا ٿا وري اهو ئي پهڻو وري اهو ئي پهڻو مزا نه ٿيندا من اهڙا رنگ هوي نه جو مين ڪبي نه پايا هوي لعنت بابا تون هيٺو ڇو ٿو کڻي ڏي. هي جي ڪپڙا کليل آهن هي خراب آهن ڇا؟ اي ڪهڙا نوڪر به آيا اسڪو ڪڍو ٻاهر نڪالو اسڪو. نهي هم غريب هي ڀائي هماري ڪو. اڇا غريب هي غريب هي ته پوء رکوس. سائين تان جي دڪان کا ڪپڙا بلڪل مزا ديا وڏا سٺا آهي هڪ نمبر هي وي آء پي هي بازار ۾ جيڪو بلال ۾ تمهارا نام به وڏا هي. هي مشهور دڪان هي ڀائي. تو چپ ڪر لعنت پوي مان سيٺ سان ڳالهايان ٿو تو ڀائي جان اب ڳالهه هي هي نه هي ڪلر سڄا مهيني پهڻا آهي. سڄي دڪان ۾ جيڪا به ڪلر پئي نه یہ مين ني ڪوئي هڪ سال پهلي پايا هي ڪوئي ٻه سال پهريون پايا هي ڪوئي شادي ۾ به پايا ٿا مين ني تو مان کي ها هي ڏس سيٺ ماڻهو سٺو ڪلر ڏکائي ٿو اڙي مان ڪو مائي هي ڪيا مان مرد ماڻهو آ بابا اڙي بابا هي ته زيفاڻا مائي کا هي نه عورت جا هي ها تو مين اپنا وٺي گا نه بابا تم ني هم ڪو هو سمجھا هي ڪيا هو وچ والا بادشاہ اهڙي ٽوپي هي مين ڪو اهڙا لٽا اور ليڊيز وارا ڪپڙا ڏيکارتا هي تنهنجو سيٽ ها منهنجو سيٽ آ وڏو آ نه پوء زپ وارا ڪپڙا ڇو ٿو ڏسائي مانکي الائي چئي نه مائي جي لاء وٺي ٿو نه خبر ناهي اچھا ڪپڙا ڏيکاؤ ته چڱا ڏيکاؤ سٺا ڪلر هو اچھا ڪپڙا نہیں ہے بھائی یہاں سے جاؤ ادھر نہیں مل جائے گا کلر یار دھکا کیوں دیتا ہے بھائی یہ کیوں نکال اس کو بول دو اچھا کلر نہیں ملتا یار تم نہیں لینے والا پتہ نہیں کس طرح بات کرتا ہے سیٹھ بھی کاوڑ جی ہے باہر نکل نکل باہر نہیں دے گا کم بھوکانا پیسہ آتی پورا کپڑا وٹنا جھڈو کر گیا تو تے کس پیسہ آتی نہ تو کوئی پنو تا چاہتے ہلو اے پنو تو ایڈے سارے دکان میں بیٹھو مائی جے کپڑا دے تا ماں جا مائی سے پایا ماں پوء ڪنهن جي لاء وٺڻ آهي؟ عورت جا ڪپڙا ڏي ته مون کي مرد ماڻهو کي عورت جو ڪپڙو پائي تنهنجو سيٽ ڏيکاري ٿو. تون ته سڄا ڪلر منهنجا پاتل آهن باقي ڪهڙو ڪلر ٿو ڪريون؟ توهان وڃو مان ٽيون منهن تي. گاريون ڇو ٿو ڏي لفظ ڇو ٿو ڪڍ وڃان ٿو مان ٻئي هنڌ ڏسان ٿو. هل وڃ وڃ او پرتي وڃ. ڪڍائيندم توکي دڪان تون. ها ها تون ڪڍائي وڃ ڪڍائي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.